سنڌ ڇا بلڪه پوري پاڪستان اندر تمام وڏا ظلم پيا هلن ٿا. سنڌ عوام سنڌ جي اسپيشلي سنڌ جي عوام کي ڪا خبر ڄڻ آهي ئي ڪونه ته ڇا ٿو هلي پيو. ائين ٿو لڳي ته هنن کي ڪو ائين نانگ نه ائين گذري ويندو آ يا قبرستان مان گذرندا آهيون ائين سڀ مئا پيا آهن. سمجهه ۾ ڳالهه ڪو نه ٿي اچي ته هي ڪڏهن اٿندا؟ ڪهڙا ظلم اڃا هنن تي ٿين، ڪو اچي توهان تي بلڊوزر چاڙهين، توهان تي اچي ڪري توهان کي ائين ڪهاڙيون هڻن ته توهان اٿندو؟ توهان جا آبادگار به مرن، انهن سان به ظلم، توهان جي استادن سان به ظلم، توهان جي ٻارن ننڍڙن سان به ظلم، توهان جي پيئرن سان به ظلم، توهان جي ٻچن سان به ظلم، توهان جي هڪ هڪ ٻار کي وڏي کي چٿي ڇڏيو اٿئون به اٿو ڪونه ٿا، ڪڏهن اٿندؤ؟ ظلم جي خلاف اٿو، جيترو دير سان اٿندؤ اوتري وڏي قرباني ڏيڻي پوندؤ ۽ اها توهان کي ڊسائيڊ ڪرڻو آ ته اها قرباني تان ڏيندو يا تان جا ننڍڙا گلن جهڙا ٻار وڏا ٿي ڏيندا اهي بلڊوزرن جي هيٺان ايندا اهي ڪهاڙين هيٺان ايندا اهي ائين ٽرڪن هيٺان ايندا خدارا اٿو هن ظلم کي ڏسو پنهنجي ننڍڙي ننڍڙي مفادن کي پوئتي ڪري هن ملڪ جي مفادن تي ٻاهر نڪرو روڊن تي نڪرو. هي ظالم گهٽ هن، ظالم هي تمام گهٽ هن، پر پاڻ ۾ ٻڌل هن. توهان مظلوم تمام گهڻا آهيو، پر پاڻ ۾ الڳ الڳ آهيو. گڏجو، روڊن تي نڪرو، نڪري انهن جي ظلم سان ٺهيل ماڙين تي چڙهي وڃو. نڪرو ٻاهر، هنن آبادگارن سان نڪرو، هنن هارين سان نڪرو، استادن سان نڪرو، گم ٿيل ماڻهن سان نڪرو، هر ماڻهوء سان نڪرو، جنهن تي به ظلم ٿيو آهي ان سان نڪرو. خدارا نڪرو. اٿو نه ته ائين تباهه ٿي ويندؤ، تاريخ توهان کي ياد به نه ڪندي.